السلام عليڪم ورحمة الله وبرڪاته دوستو آئون آهيان علي حسن عباسي اوهان جيڪڏهن منهنجو چينل پهريون دفعو ڏسي ۽ ٻڌي رهيا آهيو ته برائي مهرباني منهنجي چينل کي سبسڪرائب ڪندا بيل آئيڪن کي ڪلڪ ڪندا ۽ جيڪڏهن منهنجي آڊيو پسند اچي ته ان کي لائيڪ ڪندا ۽ ڪمينٽ باڪس ۾ پنهنجي راء کان آگاهه ڪندا. ڪتاب جو نالو آهي سنڌ جو ديومالائي ڪردار سراج مرتب تاج جويو ڇپائيندڙ سنڌي ادبي بورڊ ڄامشورو سنڌ ڇاپو پهريون سال 2013 عيسوي. حصو ٽيون، شاعري. ذهن ۾ اڀريا چنڊ ستارا، ماڪ ڀري ڪا مکڙي، ڄڻ ته کلي ڪومائي، تنهنجي ياد جو آئي. پريم پارڪ ۾ آزاد نظم. رات آئون سوچيندو رهيس چپ چاپ ڪيڏي عظمت آ چنڊ تارن ۾. دل چيو ته پر لڳائي اڏامجي. نيلگون آسمان جي اڱڻ ۾ چنڊ تارن سان گڏجي رقص ڪجي. رات جي دلنواز دوشيزه جڏهن سنواري دراز زلفن کي مان سحر جي شعاع نور سان گڏجي گل جي سيني ۾ جذب ٿي وڃان. ۽ پنهنجي ذي حيات خوشبو سان حسن تخليق کي بخشان اهڙي سڳنڌ جا منهنجي معصوم لڙڪن سان واسجي ڪائنات جي عظيم وسعتن ۾ زندگيء جي اداس ويرانين کي ڪا نئين حيات بخشي ۽ جيڪڏهن هوء ڪٿي نظر جي سامهون رقص ڪندي ۽ مرڪندي اچي هن جي نرم ۽ گداز سيني ۾ دائمي خواب بنجي سمهي رهان. پر هن ڪاري گاهه هستيء ۾ ايڏي فرصت ڪٿي جو ڪو ڏسي سگهي پنهنجي خوابن جو هي حسين تعبير. ڪاري رات ۽ پريم پارڪ ۾ آن زندگيء جي ساز تي نغمه گو خاموشين جي سيني ۾ جذب ٿي سوچيندو رهيس. چپ چاپ اڄ به پيرن ۾ آهي اها ئي زنجير، اهي ئي پابنديون، اهي ئي دستور. چند جابر ۽ هزارها مجبور. سماهي مهراڻ، بهار 1955 عيسوي. ٻي آزاد نظم آهي ڪراچي. اي ڪراچي، سنڌ جا سينگار، اي روح وطن، تنهنجي ماضيء کي سلام، تنهنجي ماضيء منهنجي ماضيء کي سلام. ها اهو ماضي جو بيحد روشن و تابان هيو. جنهن ۾ روشن ها اميدن جا چراغ، آرزوئن جا هزارين چنڊ اڀريا ۽ اميدن جا ستارا جاڳيا. امن و آزاديء سندي آڪاش تي، ڪلپنائن ۽ امنگن جي ٿڌيء چانڊاڻ ۾، هلڪي هلڪيء جوت جي مانڊاڻ ۾، مٺڙا مٺڙا گيت ٿي مرڪيا هتي، ڄڻ هي ڪو ديس ئي گيتن جو هو. گيتن ۽ نغمن جو ديس، گيت اهڙا جن ۾ هو ڪنهن سهاڳڻ سندريء جي نرگسي نيڻن جو ڪيف، ڇلڪندڙ آب حيات، اي ڪراچي، جان سنڌ، روح وطن. اي ستارن جي زمين، اي اي ستارن جي زمين، اي اپسرائن جا وطن، تنهنجي مٽيء جي مٿان اڄ به آهن چمڪندڙ ماضيء جا نقش. تنهنجي مٽيء مان اچي ٿي جا سڳنڌ، سا ٻڌائي ٿي هزارين داستان. اڄ به تنهنجون بلڊنگون ٿيون ساک ڏين، اڄ به تنهنجا گلڪدا ٿا ڏکندي ڏکندي چون، جن جي بنيادن تي بيٺل هي تجارت گاهه ٿا کوکلي تهذيب جي چغلي هڻن. سنڌ جي ماضيء جي عظمت تون هئينء، تون هئينء سنڌ جي تهذيب جو سورج مکي، ڄڻ هئينء تون شاهه جي هڪ سورمي، مذهبي ويڇن کان دور تو ۾ هو ڄڻ امن عالم جو مثال. زندگيء جي عزم جي تابندگي، آدميت جو سهاڳ. اي ڪراچي، جان سنڌ، روح وطن. اڳ به تون سوداگرن جو شهر هئينء، اڄ به تون سوداگرن جو آن وطن، پر ٻنهي سوداگرن ۾ فرق آهي. اڳ جا سوداگر ڪندا ها صرف هڪ سوداگري، سر ڏئي پنهنجي وطن کي غير کان ڳنهندا هئا. اڄ جا سوداگر ته پيا نيلام ڪن پنهنجو وطن، ڪڻڪ جي مٺ تي وڪامي ٿو بهشت، اي ڪراچي جان سنڌ روح وطن. تنهنجو هي ماحول ڏس ڪيڏو نه آهي اجنبي، تنهنجو ساگر ڪيترو مايوس آهي. هر گهٽيء ۾ لٽجي پيو ٿو آدميت جو سهاڳ، سون چانديء جي سجايل جانڊهن ۾ اندران ئي اندران ڏس زندگي پسجي پئي. آبرو لٽجي پئي، امن و آزاديء سندي ظاهر ظهور. غير ڏس ڪيڏو نه آهي سربلند، ڪيترو مضبوط آ هت سامراج، اي ڪراچي، جان سنڌ، روح وطن. تنهنجي رنگينيء جي پردي ۾ لڪل ڏسجي ٿو ڪو انقلاب، وقت جون واڳون ورڻ لاء بيقرار، تنهنجي رستن مان اچي ٿي سرمدي رت جي پڪار، گلشن جا گل ٿا ڏسجن خون چڪان، تنهنجي خاموشين ۾ شايد ٿو هري سڏڪن جو ساز، ڪيسيتائين رهندو آخر هي فريب، مدتن کان آ زمانو منتظر. ڪر ٿو موڙي هت نئون ڪو دور ڏس، ڏس ته ڏورانهين افق تي پريا جاڳڻ لڳي. چاڪ ٿيندو ظلمتن جو پرده اي تاريڪ تر، هر طرف روشن حقيقت ٻهڪندي، سربلند ٿيندو وري هت لوڪ راڄ، هر سر نوائي نيٺ ڀڄندو سامراج، هڪ ٿي ويندينء سنڌڙيء سان اي ڪراچي نيٺ تون، روح پنهنجي جسم سان ملندو وري، اي ڪراچي سنڌ جا سينگار اي روح وطن، اي ڪراچي جان سنڌ روح وطن. سماهي مهراڻ، شمارو ٽيون، 1956 عيسوي.